آلفا کورسون دؤردونجو برنامه‌سینه خوش گلیبسینیز. بیزیم نه اوچون احتیاجیمیز وار کی، تارینی تانییاق؟ بو سؤالین جاوابی تارینین بیزدن نه ایسته‌دیگینده یاتیر. تارینین اینساندان ایسته‌دیگی اونون دینی رسم رسوملاری دئییل، اونون سئوگی و محبتیدیر. و محبت او درین حیس و علاقه‌دیر کی، آنجاق دوغرو بیر تانیشیقدان آدامین قلبینده ساکن اولور. و بئله بیر تانیشیق آنجاق و آنجاق ایکی طرفلی و جانلی بیر رابطه‌دن حاصل اولور. بونا گؤره ده تارینی سئومک اوچون لازیمدیر کی، اونونلا ایکی طرفلی بیر رابطه‌ده اولاق. آمما بیز اینسانلار نه‌اینکی مخلوقوق، تارینی تانیماغا قادر دئییلیک، مگر بو کی، تاری اؤزو قرار وئرسین کی، اؤزونو بیزه تانیتسین. مقدس کیتابین خوش خبری ده ائله بودور. بو کی، تاری مقدس کیتابین وسیله‌سی ایله اؤزونو اینسانا تانیدیر و اؤزونو اونا آشکار ائدیر. بونو اونون اوچون ائدیر کی، اینسان ائلیه بیلسین، تارینین اونا دئدیگی سؤزلر ایله اونو تانییا بیلسین. اونون شخصیتینی تانیسین و بیلسین ده کی، بو تاری ایله نئجه ائلیه بیلر ایکی طرفلی بیر رابطه قورسون و بو رابطه‌ده یاشاسین. کئچن برنامه‌لرده مقدس کیتابی مختلف باخیمدان آراشدیردیق و گؤردوک کی، بو کیتابخانانین اصل موضوعسو تارینین اینسانلا اولان رابطه‌سیدیر. و گؤردوک ده کی، بو کیتابین سؤزلرینه اعتماد ائده بیلریک. چونکی اصلا بو امکان یوخدور کی، اوندا هئچ دییشیکلیک و تحریف باش وئرمیش اولسون. ایندی گلین گؤرک، تاری اؤزونو مقدس کیتابدا نئجه آشکار ائدیر و اینسان نئجه ائلیه بیلر بو تاری پروردگارلا ایکی طرفلی بیر رابطه‌یه گیرسین. مقدس کیتابین بیرینجی جمله‌سی بئله باشلانیر: «باشلانیشدا تاری گؤیلر و یئری یاراتدی.» بورادا گؤروروک کی، تاری لازیم گؤرمور کی، اؤزونون وارلیغینی اینسانا ثبوت ائتسین. چونکی بو حاقدا یاخشی بیر دلیلی وار. اینسانی یارادان تاریدیر و تاری یاخشی بیلیر کی، اینسانی نئجه یارادیب و بیلیر ده کی، اینسان تارینین وارلیغیندان آگاه اولان بیر مخلوقدور. اونا گؤره ده اؤز ذاتیندا بیلیر کی، تاری وار و اصلا احتیاجی یوخدور کی، بیری تارینین وارلیغینی اونا ثبوت ائتسین. اینسانین احتیاجی یوخدور کی، تاری وارلیغینی اونا ثابت ائتسین. چونکی تاری اونو تاری-آگاه یارادیب. اینسانین حتی بو تلاشی دا کی، تارینین وارلیغینی بیر نحو ایله رد ائتسین، آیدینجا گؤستریر کی، اینسان اؤز وجودوندا تارینین وارلیغینی بیلیر. بیلمه‌سه‌یدی، بو قدر اونو دانماغا کی، چالیشمازدی. اولمایان بیر شئیین کی، رد اولونماغا احتیاجی یوخدور. مومکوندور سوروشاسینیز، اگر بئله‌دیر، بس نه اوچون تارینین وارلیغینی انکار ائدن فلسفه‌لر اینسانلار آراسیندا اؤزلرینه بو قدر گئنیش بیر یئر آچیبلار؟ بونون سببی بودور کی، اینسان بو تلاشدا کی، تاری ایله بیر رابطه قورسون، شکست یئییب و بونون نتیجه‌سینده ده اونو تانییا بیلمه‌ییب. اینسان دائم بو تلاشدادیر کی، اؤز یولو ایله تاری ایله ارتباط قورسون. آمما تارینین مقدس ذاتینا گؤره بئله بیر شئی اینسان اوچون اصلا مومکون اولماز. اگر ایسته‌ییریک کی، تاری ایله جانلی بیر رابطه‌یه گیرک، تنها یول بودور کی، تاری‌یا قولاق آساق و اونون دئدیگی کیمی اونونلا ارتباط قوراق. تارینی تانیماغین تنها یولو بودور. و بو یولدان خارج هئچ بیر یوللا ائلیه بیلمه‌ریک کی، تارینی تانییاق. بو تلاش کی، اینسان چالیشیر حیاتیندا تارینین وارلیغینی تانیسین، ائله اؤزو بو مطلبی آیدینجا گؤستریر کی، اینسان اؤز-اؤزونده تارینین وارلیغی حاقدا بیلیگی وار. چونکی اگر اولماسایدی، اؤزونه زحمت وئریب اونو تانیماغا چالیشمازدی. تارینی انکار ائدن آداملارین سؤزلرینه نه قدر چوخ قولاق آسیرام، او قدر ده چوخ بو نتیجه‌یه یئتیشیرم کی، بو آداملار کیچیک اوشاقلار کیمی تاری ایله لجبازلیق ائدیرلر و بونون دلیلی ده تارینین ضدینه ساخلادیقلاری کین و غضبدیر. بو آداملار چالیشیرلار کی، تارینین وارلیغینی انکار ائتمکله تلافی ائدیب ایچلرینده اولان غضبی یاتیرسینلار. تاری اصلا بونا احتیاج گؤرمور کی، وارلیغینی اینسانا اثبات ائتسین. حواری پولسون روملولارا یازدیغی مکتوبدا گؤروروک کی، بشر هر نه کی ایسته‌ییر تاری باره‌سینده بیلسین، اونون گؤزونون قاباغیندادیر و اونلاری گؤرمه‌یه قادردیر. نئجه کی، روملولارا یازیلدیغی مکتوبون بیرینجی فصلی ده بونلارا اشاره ائدیر. عزیزلریم، پروردگار اینسانی تاری‌آگاه یارادیب. باشلانیشدا تاری گؤیلر و یئری یاراتدی. مقدس کیتاب بوتون کائناتین یارادیلیشینی بو ساده جمله ایله بیان ائدیر. تارینین وارلیغینی دانان چوخ آداملار کئچمیشده بو اینانجدا ایدیلر کی، کائنات اصلا یارادیلماییب و همیشه وارمیش. او زامانلار بو آداملار ترمودینامیکین بیرینجی قانونونو دلیل گتیریردیلر. بو قانون دئییردی کی، انرژی نه آرادان گئدر، نه ده اولار کی، اونو یاراداسان. اگر یادینیزدا اولسا، سیزه دئمیشدیم کی، بئله فرضیه‌لر حتی فرضیه اولدوقلاریندا دا صحیح دئییللر. چونکی دوزگون مشاهده اوستونه قورولماییبلار. آمما بئله بیر سؤزو دئمک حتی فلسفه باخیمیندان دا غلطدیر. چونکی اصلا دلیل مدرک یوخدور کی، ائلیه بیله‌سن بو قدر دوگم بئله بیر نظریه وئره‌سن. بئله بیر سؤزون دئمه‌سی آنجاق بو جور دوزگون اولار کی، دئیک، بیزیم بوراجاق مشاهده ائتدیگیمیزه گؤره کائناتدا اولان انرژی‌نین مقداری آزالیب چوخالمیر و دائم همن قالیر. باشقا بیر سؤزده، بو دئمک کی، هئچ کس بوراجاق شاهد اولماییب کی، تزه انرژی وجودا گلسین یا دا آرادان گئتسین. آمما گؤرورسونوز کی، اگر بو مطلبی بئله دئیک، بو مطلب اصلا بونو دئمیر کی، کائنات ابدی‌دیر. بوندان دا سؤز ائتمیر کی، آیا بو انرژی خلق اولوب یا دا اولماییب. آنجاق دئییر کی، بیزیم بوراجاق بیلدیگیمیزه گؤره مقداری دائم همن قالیر. بیر زامانلار چوخ آداملار کی، چالیشیردیلار تارینی دانسینلار، تارینین یئرینه کائنات یا دا یونیورسی قویموشدولار و ائله دوشونوردولر کی، یونیورس همیشه وارمیش. آمما نه دئییم کی، ترمودینامیکین ایکینجی قانونو بیرینجی قانونو بیر نحو ایله رد ائتدی. بو قانون دئییر کی، کائنات صرف ائتدیگی انرژینی الدن وئریر. ایندی بو قانونا گؤره، اگر کائنات یا دا یونیورس صرف ائتدیگی انرژینی الدن وئریر، بو او دئمکدیر کی، ابدی دئییلمیش و مقداری دا نامحدود دئییلمیش. اگر بیر شئیین مقداری نامحدود محدوددور، هارادان ائلیه بیلریک بیلک کی، اونون مقداری زامان عرضینده آزالیر؟ چونکی نامحدوددور. بیزیم بو سؤزوموز کی، کائناتین مصرف ائتدیگی انرژی الدن گئدیر، اؤزو بونا دلیلدیر کی، بیز بو مقداری نامحدود بیلمیریک و تشخیص وئره بیلیریک کی، زامان عرضینده آزالیر. ایندی اگر بیر شئی زامان عرضینده مقداری آزالیر، بو گینه او دئمکدیر کی، بیر زامان بللی بیر مقداردا دولو ایمیش و زامان عرضینده مصرف ائتدیگینی الدن وئریر. و بو دا ائله بونو گؤستریر کی، بو کائناتین بیر نقطه‌ی باشلانیشی وار. و ائله بو مطلب ده بیگ بنگ تئوریسینه یول آچیب. بیگ بنگ تئوریسی بونو دئییر کی، کائناتین باشلانیش نقطه‌سی وار و بو باشلانیش کوزمیک، فضایی بیر پارتلاما ایله باشلانیر و هله ده قاباغا گئدیر. ائله بیل کی، بیر قوووغو پوفله‌ییب شیشیرده‌سن. کائنات دا بو قوووق کیمی هله ده شیشمه‌سینه داوام وئریر و بونون نتیجه‌سینده کائناتدا اولان سیاره‌لر و اولدوزلار بیر-بیریندن داها دا چوخ اوزاقلاشیرلار. و ایندی بوتون چالیش بوندادیر کی، هابل تلسکوپو ایله کائناتدا آرخایا گئتسینلر و بو حاقدا داها دا چوخ معلومات ییغسینلار. نئجه کی گؤرورسوز، بیگ بنگ تئوری ده اصلا تاری‌نین وارلیغینی رد ائتمیر. مقدس کیتاب دئییر کی، تاری امر ائتدی و امر ائتدیگی باش وئردی. اولسون. گلین بوتون کائناتین باشلانیش نقطه‌سینی فضایی بیر پارتلاما بیلک. آمما بو انفجار هارادان باش وئردی و نئجه عمله گلدی؟ و هئچ نه یوخ ایکن هارادا باش وئردی؟ بو سؤالا آنجاق مقدس کیتاب جاواب وئریر و او دا بو کی، تاری‌نین کلامی‌نین قوتی بونلارین هامیسینا باعث اولدو و خلقت باش وئردی. سیزه دئمیشدیم کی، نه قدر علم پیشرفت ائدیر، تاری‌نین وارلیغینی داها دا چوخ اثبات ائدیر. و مقدس کیتاب بوتون بونلاری ساده بیر جمله ایله بیان ائدیر. باشلانیشدا تاری گؤیلر و یئری یاراتدی. مقدس کیتابین بو بیرینجی آیه‌سی تاری حاقیندا اصل دیلده چوخ دا جالب، چوخ دا ماراقلی بیر کلمه‌دن استفاده ائدیر. کیتابین اصل دیلی بورادا تاری حاقدا الوهیم سؤزوندن استفاده ائدیر کی، عبرانی بیر کلمه‌دیر و دیلین گرامر باخیمیندان اسم جمع‌دیر. اسم جمع ائله بیر اسم‌دیر کی، مفرد اولاراق ذهنده جمع بیر معنایا شکیل وئریر. مفرد اولاراق ایچینده چوخونا شامل اولور. مثلا، میللت کلمه‌سی کیمی. بیز ایران میللتی یا دا آذری خالقینی ائشیدنده فیکریمیزده بیردن 75 میلیون ایرانلی یا دا 30 میلیون ایرانلی آذربایجانلیلار جان آلیر. الوهیم سؤزو ده بئله‌دیر. الوهیم واحد تارینی مطرح ائده‌رک عبرانی اوخوجونون فیکرینده ائله بیر تاریدان دانیشیر کی، ذاتیندا واحد اولاراق ایچینده جمع شکلینده‌دیر. ائله بیل کی، چوخ تاریدیر. آمما عینی حالدا اؤز واحد ذاتینی کامل بیر شکیلده حفظ ائدیر. مقدس کیتاب بو سؤزونن کی، باشلانیشدا تاری، بونو ایفاده ائدیر کی، تاری ازلی بیر تاریدیر و ازلدن وارمیش. ایکینجی آیه‌یه یئتیشدیکده مقدس کیتاب دئییر کی، و تاری‌نین روحو سولارین اوستونده دولاشاردی. ایکینجی آیه‌ده بیز باشقا بیر شخصیتله راستلاشیریق کی، مقدس کیتاب اونو تاری‌نین روحو چاغیریر. و گؤروروک ده کی، بو شخصیت نئجه تاری‌نین اؤزو کیمی یارادیلیش ایشینده دخیل و فعالدیر. و سؤز بئله داوام وئریر. تاری دئدی: «ایشیق اولسون.» و ایشیق اولدو. تاری گؤردو کی، ایشیق یاخشیدیر. و او ایشیغی قارانلیقدان آییردی. تاری ایشیغا گوندوز، قارانلیغا دا گئجه آدینی وئردی. آخشام اولدو، سحر اولدو، بیرینجی گون. تاری دئدی: «سولارین آراسیندا بیر قبه اولسون و سولاری بیر-بیریندن آییرسین.» تاری قبه‌نی دوزلتدی و قبه‌نین آلتینداکی سولاری اونون اوستونده‌کی سولاردان آییردی. بئله ده اولدو. تاری قبه‌یه گؤی آدینی وئردی. آخشام اولدو، سحر اولدو، ایکینجی گون. تاری دئدی: «گؤیون آلتینداکی سولار بیر یئره ییغیلسین کی، قورولوق گؤرونسون.» بئله ده اولدو. تاری قورولوغا یئر، سو ییغینلارینا دا دنیزلر آدینی وئردی. تاری گؤردو کی، بو یاخشیدیر. تاری دئدی: «یئر اوزو بیتکیلر گؤیرتسین. توخوملار وئرن اوتلار و اؤز جنسلرینه گؤره توخومو میوه‌لرینده اولان میوه آغاجلاری.» بئله ده اولدو. یئر اوزو بیتکیلر یئتیردی. اونلار اؤز جنسلرینه گؤره توخوم بیتیردیلر و آغاجلار اؤز جنسلرینه گؤره توخومو ایچینده اولان میوه بار وئردیلر. و تاری گؤردو کی، بو یاخشیدیر. آخشام اولدو، سحر اولدو، اوچونجو گون. تاری دئدی: «گؤی قبه‌سینده چیراقلار اولسون کی، گئجه گوندوزو بیر-بیریندن آییرسین. اونلار علامتلری، فصیللری و گونلرله ایللری گؤرستسینلر. قوی اونلار گؤی قبه‌سینده چیراق اولوب یئر اوزونه ایشیق ساچسینلار.» بئله ده اولدو. تاری ایکی بؤیوک چیراق دوزلتدی. گوندوزو اداره ائتمک اوچون بؤیوک چیراق، گئجه‌نی اداره ائتمک اوچون کیچیک چیراق. تاری اولدوزلاری دا یاراتدی و اونلاری گؤی قبه‌سینه قویدو کی، یئر اوزونه ایشیق ساچسینلار. گوندوزو و گئجه‌نی اداره ائتسینلر و ایشیق قارانلیغی بیر-بیریندن آییرسینلار. تاری گؤردو کی، بو یاخشیدیر. آخشام اولدو، سحر اولدو، دؤردونجو گون. تاری دئدی: «سولار چوخلو جانلی مخلوقلارلا قایناشسین، یئر اوستونده، گؤی قبه‌سینده قوشلار اوچسون.» تاری سویون بؤیوک حیوانلارینی یاراتدی. سودا قایناشان هر جور حرکت ائدن جانلی مخلوقلاری اؤز جنسلرینه گؤره یاراتدی. هر جور قانادلی قوشلاری یاراتدی، هم ده اؤز جنسلرینه گؤره. تاری گؤردو کی، بو یاخشیدیر. تاری اونلارا برکت وئریب دئدی: «ثمره‌لی اولوب چوخالین و دنیزلرده‌کی سولاری دولدورون. قوشلار دا یئر اوزونده چوخالسینلار.» آخشام اولدو، سحر اولدو، بئشینجی گون. تاری دئدی: «یئر اوزو جانلی مخلوقلار اؤز جنسلرینه گؤره گتیرسین. بهیمه‌لر، سورونن جانلیلار و وحشی حیوانلار اؤز جنسلرینه گؤره.» بئله ده اولدو. تاری یئر اوزونون وحشی حیوانلارینی اؤز جنسلرینه گؤره، بهیمه‌لری اؤز جنسلرینه گؤره و یئرده سورونن بوتون جانلیلاری اؤز جنسلرینه گؤره یاراتدی و تاری گؤردو کی، بو یاخشیدیر. بورادا گرک بونا دقت ائده‌سیز کی، یارادیلیش ایشینده تاری هئچ نه‌دن بیر مقدار گؤتوروب خلقتی یاراتمادی. گویا، مثلا، هئچ نه بیر شئیمیش. باشلانیشدا آنجاق تاری واردی، باشقا هئچ نه یوخ ایدی. تاری ائله بیر شئی یاراتدی کی، او زاماناجاق اصلا یوخ ایدی. عزیزلریم، خلقت باشقا بیر شئیین ایچیندن ده یارانمادی. گویا، مثلا، تاری وار ایدی و او دا وار ایدی. و تاری اوندان خلقتی یاراتمیش اولدو. خیر، اصلا. بئله بیر فلسفه‌یه افلاطونچولار و نئوافلاطونچولار اینانیرلار کی، اونلارا گؤره ازلده هم تاری وار ایدی، هم ده ماده کی، تاریدان داها آلچاق ایدی. و تاری بو پست و آلچاق ماده‌دن بوتون خلقتی یاراتدی. خیر، ازلده آنجاق تاری وار ایدی. تاری خلقت ایشینده اؤزوندن ده بیر قسمت گؤتوروب خلقتی یاراتمادی. مثلا، تاری اؤزوندن بیر قسمت قوپارتسین و بوتون کائناتی اوندان یاراتسین. بونا دا وحدت وجود فلسفه‌سینه اینانانلار اینانیرلار. باخین، تاری باقی بیر وجوددور. آمما بو کائنات فانی. اگر تاری اؤزوندن بیر قسمت گؤتوروب بو عالمی یارادیر، بو او دئمک اولور کی، بیر قسمت باقی، بیر قسمت فانی‌یه وجود وئریر. یاخشی. ایندی گلین بونا آخیردان باخاق. بو سؤزوموز بو دئمک اولور کی، اگر بیز معین بیر مقداردا فانی‌لری بیر-بیرینین یانینا دوزک، اوندان غیر فانی عمله گله‌جک. سیز بی‌نهایت مقداردا فانی‌لری بیر-بیرینین یانینا دوزه‌سیز ده، گینه اوندان غیر فانی حاصل اولماز. تاری‌نین خلقتینده، عزیزلریم، وحدت وجود یوخدور. تاری دونیایا وجود وئردی، اؤزوندن یوخ، آلچاق و پست بیر ماده‌دن یوخ و هئچ نه‌دن ده یوخ. عالم تاری‌نین کلامی‌نین قدرتی ایله یارادیلدی. یارادیلیشدان قاباق بو عالم آنجاق بیر یئرده اولا بیلردی، او دا تاری‌نین فیکرینده ایدی. بورادا گرک باشقا بیر مطلبه ده دقت ائدک کی، بیرینجی گون، ایکینجی گون، اوچونجو گون دئمکدن مقصد 24 ساعات دئییل. بورادا هله ازلده‌ییک. زامان و مکان هله مطرح دئییل. مقدس کیتاب، عزیزلریم، اینسان دیلینده یازیلیب و بو گونلردن مقصدی بیر معین زامان دئمکدیر کی، ازلیتده باش وئریر. ایندی سیزدن بیر سؤالیم وار. سیزه گؤره بو عبارت بیزه نه‌یی آچیقلاییر؟ تاری گؤردو کی، بو یاخشیدیر. خاطرینیزدا اولسا، کئچن صحبتده دئمیشدیم کی، او زامان کی، بیز بیر شئیی مقایسه ائدیریک، آیدینجا بونو گؤستریریک کی، ذهنیمیزده بیر عیار ساخلاییریق و او عیارلا اونو مقایسه ائدیریک. بورادا تاری یاخشیدیر دئمکده مقایسه ایشینه عمل ائدیر. تاری یارادیر و دئییر کی، یاخشیدیر و اونا استاندارد مؤهورونو وورور. سیزه گؤره بو بیزه نه‌یی گؤرسه‌دیر؟ بونو کی، تاری یارادیلیشا عمل ائتمه‌میشدن قاباق اؤز فیکرینده اونون طرح و پلانینی چکمیش ایمیش و بو پلانا اساساً بیر معمار کیمی یارادیلیشا عمل ائدیب و یاراداندان سونرا دا هر حیصه‌نی ذهنینده اولان پلانینان مقایسه ائدیب اونو بینیر و دئییر کی، یاخشیدیر. اونا گؤره ده بیز بورادا ائله بیر تاری ایله راستلاشیریق کی، فیکر ائدیر، پلانلاییر و بو پلانا اساساً اراده‌سینی ایشه سالیب عمل ائدیر. تاری فیکر ائدیر، فیکرینه گؤره پلانلاییر، اراده‌سی ده وار کی، بو پلانی عملده یئرینه یئتیرسین. بیلیرسینیز، بو مطلب تاری حاقیندا بیزه نه‌یی آچیقلاییر؟ بونو کی، تاری بیر شخصدیر. بلی، تاری بیر شخصدیر. او زامان کی، بیز تارینین بیر شخص اولدوغونو دئییریک، آداملار هراسا دوشوب ائله سانیرلار کی، گویا بیز کفر دانیشیریق. بونون سببی بودور کی، شخص کلمه‌سینی آداملار دائم اینسان باره‌سینده ایشله‌دیرلر. و نه‌اینکی دینلر ده تاری حاقیندا دوزگون بیر تانیشیق وئرمیرلر، آداملار قورخورلار کی، مبادا بو سؤزله تاری حاقیندا کفر دانیشمیش اولسونلار. بو دوشونجه سهودیر. دوغرو کی، شخص و شخصیت کلمه‌سی دائم اینسان حاقیندا ایشله‌نیر، لاکین بونون اوچون کی، اینسانین دا فیکری وار. فیکرینه گؤره پلانلاییر و اراده‌سی وار کی، بو پلانا عمل ائتسین. بونا گؤره اینسانا شخص دئییلیر. اینسانین شعورودور کی، اونو شخص ائدیر. بیز حیوانلاری شخص چاغیرمیریق. چونکی اونلارین ائتدیکلری شعور، فیکیر و اراده اوستونده دئییل، غریزه اوستونده‌دیر. حقیقتاً ده ائله تارینین شخصیت اولدوغودور کی، اونون تانیماسینی بیزه مومکون ائدیر. دقیقاً او شکیلده کی، بیز اینسانلارین شخصیتلری ده امکان وئریر کی، بیر-بیریمیزی تانییاق. مقدس کیتاب بوراجاق بیزی ائله بیر تاری ایله راستلادیب کی، ازلی‌دیر، روحدور، واحددیر، لاکین ذاتیندا چوخ تاری. خالقدیر و خلقتی اؤز کلامینین قدرتی ایله یارادیر و تاری شخصدیر. تاری حاقیندا بونلاری بیلمک اوره‌ییمیزی آراملیغینان دولدورور. چونکی گؤروروک کی، تاری بؤیوک بیر انرژی ییغینی دئییل. فضایی پلیس ده دئییل کی، دائم بیزده خطا تاپماق دالینجا اولسون. دینلر دائم چالیشیرلار کی، تاریدان بیزه معلومات وئرسینلر و بو معلوماتلارین دوغرو اولدوغونو دا دوشونورلر. آمما مشکل بورادادیر کی، بو معلوماتلار اینسانین اؤز فرضلرینه اساسدیر. بو فرضیاتلار مومکوندور دوزگون اولسون، مومکوندور اولماسین. بئله معلوماتلار تارینی اینسانا تانیدا بیلمز. و نه‌اینکی اینسان تانیمادیغیندان قورخور، دینلر ده اوندا تاری حاقیندا قورخو یارادیرلار. چونکی تارینی نئجه کی وار، اینسانا تانیدا بیلمیرلر. مقدس کیتاب تارینی بیزه شخص تانیدیر. اونون احساساتی وار و شخص اولدوغونا گؤره اونو تانیماق اولار. بونا دقت ائتمه‌لیسینیز کی، تارینی تانیماغین اونون حاقیندا معلومات آلماقلا فرق ائدیر. تانیشیق آنجاق ایکی طرفلی علاقه‌دن، ایکی طرفلی رابطه‌دن قایناق آلیر. و بئله بیر تانیشیق قادردیر اینساندا تاری حاقیندا سئوگی یاراتسین. تاری حاقیندا اولان دینی معلوماتلار، چونکی اینسانین تجربه و فرضیاتلارینا باغلیدیر، تاریدان اینسانا دوغرو بیر تانیشیق وئرمیر. اونا گؤره ده اوندا سئوگی عوضینه قورخو یارادیر. تارینی شخص تانیماق، عزیزلریم، کفر دئییل. اونا شخص دئمکدن مقصدیمیز بو دئییل کی، گویا اونو اینسان فرض ائدیریک و یا اونا جسم و فیزیک قاییل اولوروق. خیر، او شخصدیر، چونکی فیکری وار، شعورو وار، اراده‌سی وار. و تاری بو فیکرینه دایاناراق یارادیلیش پلانینی ایره‌لی آپاریر. و اونا اساساً ده دئییر کی، یاخشیدیر. مقدس کیتابین دئدیگینه گؤره، بو یارادیلیش بئله‌جه بئشینجی گونه چکیر و او گونون آخیریندا تاری چوخ گؤزل و عالی بیر محیط یارادیر. آمما نئجه کی گؤرونور، ائله بیل بو یارادیلیش بوراجاق آنجاق بیر مقدمه‌دیر و هامیسی باشقا بیر خلقت اوچون یارانیب کی، تاری اونو آلتینجی گونده یارادیر. بو باره‌ده مقدس کیتاب بئله دئییر: او واخت الوهیم دئدی، او واخت تاری دئدی، اینسانی اؤز صورتیمیزده و اؤزوموزه بنزر یاراداق. قوی او دنیزده‌کی بالیقلارا، گؤیده‌کی قوشلارا، بوتون یئر اوزونده اولان حیوانلارا و یئر اوزونده سورونن مخلوقلارین هامیسینا حکمرانلیق ائتسین. تاری اینسانی اؤز صورتینده یاراتدی. اونو تاری‌نین صورتینده یاراتدی. اونلاری کیشی و آرواد یاراتدی. بورادا تاریدان باشقا بیر معنا واریمیز. الوهیم کی، اؤزو شخصدیر، دئییر کی، اینسانی اؤز صورتینده یاراتسین. و بورادا اؤزو باره‌ده دانیشاندا جمع بیر شکیلده دانیشیر و «من» سؤزو یئرینه «بیز» سؤزونو ایشله‌دیر. مگر تاری واحد دئییل؟ بس نییه بورادا اؤزو اوچون جمع بیر ضمیردن استفاده ائدیر؟ بو باره‌ده جالب، آمما سهو بیر جاواب ائشیتدیم. بو جاوابا گؤره بؤیوک و جاه-جلاللی آداملار اؤز حاقلاریندا دانیشاندا همیشه «من» یئرینه «بیز» سؤزوندن استفاده ائدیرمیشلر. تاری دا گویا بئله ائدیرمیش. خیر، بو جاواب سهودیر. مگر تاری ایسته‌ییردی اؤزونو کیمه گؤرستسین و کیمین یانیندا فخر ائتسین؟ یوخ، بو سؤز بو سؤالا جاواب دئییل. بورادا هئچ بیر دلیل یوخدور کی، تاری، مثلاً، جاه-جلالینی بیرینین گؤزو قاباغیندا نمایش وئرسین. بو سؤزون دلیلینی گرک گئنه الوهیم کلمه‌سینده آراشدیراق. بورادا گؤروروک کی، تاری واحد اولاراق اؤز ایچینده دینامیکدیر، پویادیر و گئنه ذاتیندا واحد اولاراق شخصیتمند بیر تاریدیر و اؤز ایچینده گؤروروک کی، دانیشماغا باشلاییر. ائله بیل کی، بو شخصیتمند تاری اؤز ایچینده تک شخصیتلی دئییل. بیر شخصیتدن داها چوخو وار. و تاری‌نین واحد ذاتیندا اولان بو شخصلر بیر-بیری ایله دانیشیرلار و بونا گؤره‌دیر ده کی، تاری بویورور: «گلین اینسانی اؤز صورتیمیزده یاراداق.» اینسانی اؤز صورتیمیزده یاراداق نئجه بیر یارادیلیشدیر؟ آیدیندیر کی، تاری روح اولاراق بورادا جسمانی و فیزیکال بیر صورتدن دانیشمیر. تاری‌نین مقصدی اؤز شخصیتی حاقیندادیر. تاری اؤز شخصیتینده اولان هر شئیی اینساندا دا قویور. نییه تاری بو خلقتده آنجاق اینسانی بو شکیلده یارادیر؟ چونکی اینسان اوچون بؤیوک بیر آماجی وار. اینسان دوغرودان دا تنها مخلوقدور کی، اونون یارادیلیشیندا تاری اؤزوندن مدل گؤتورور. باشقا بیر سؤزله، عزیزلریم، تاری اینسانی تاری یارادیر. نییه؟ چونکی ایسته‌ییر اونونلا جانلی و ایکی طرفلی بیر رابطه قورسون. دوغرو کی، تاری‌نین ندن بو کائنات و اوندا اولانلارین یاراتدیغینی بیلمیریک. لاکین نئجه کی آیدیندیر، تاری بوتون بو یارادیلیشدا ایسته‌ییر کی، اینسانلا جانلی بیر رابطه‌ده اولسون. بونون یئرینه یئتمه‌سی اوچون یا گرک تاری اینسان اولایدی، یا دا اینسان تاری. تاری اینسانی تاری یارادیر. اگزیستانسیالیست فلسفه‌سی چوخ چالیشدی کی، اینسانلارا بونو قاندیرسین کی، اینسان انرژی، ماده و شانس محصولودور. داروینیستلر چوخ چالیشدیلار کی، اینسانین یارادیلیشینی تکامل تئوریسینه باغلاسینلار. لاکین علمین پیشرفتینه گؤره بئله تئوریلرین هامیسی ایندی بوشا چیخیب. ایندی ژن‌شناسی علمی اثبات ائدیب کی، اینسانین DNA-ینده 3 بیلیوندان داها چوخ اطلاعات ضبط اولونوب کی، بو اطلاعات بیزیم بوتون منملیگیمیزه، فیکریمیزه، رفتاریمیزا شکیل وئریر. بو قدر اطلاعات بیر DNA ایچینده، عزیزلریم، تصادفی و تکامل عرضینده اوندا یازیلا بیلمز. چوخ دانشمند، چوخ عالیم بیری لازیمدیر کی، اونو اورادا یازمیش اولسون. سن بوش بیر کامپیوتری عصرلر بوراخاسان دا، گینه زامان عرضینده اونون هارد دیسکی اطلاعاتلا دولماز. بیری لازیمدیر کی، بو اطلاعاتی اونا یازمیش اولسون. اینسانی یارادان تاری‌دیر و تاری اونو اؤز صورتینده یارادیر. لاکین اینسانلا تاری آراسیندا ایکی مهم و بؤیوک فرق وار. اول بو کی، اینسانین جسم و فیزیکی وار، اینسان ماده‌دیر، حالبوکی تاری روحدور. نئجه کی، یارادیلیش کیتابین 2-جی فصل 7-جی آیه‌سینده گؤروروک. رب تاری آدمه یئرین تورپاغیندان شکیل وئردی و اونون بورنونا حیات روحونو اوفوردو و آدم جانلی بیر وارلیق اولدو. باشقا بیر سؤزده، اینسانین حیاتی یئرین تورپاغیندان دئییلدی. اینسان او زامان جانلی بیر وارلیق اولدو کی، تاری‌نین روحو اونون ایچینه اوفورولدو. و تاری بو روحونان اؤز شخصیتینی اینسانا وئردی. گؤرورسوز، تاری‌نین روحو یارادیلیشدا فعال بیر شکیلده عمل ائدیر و سونراسی دا اینسانین ایچینه قویولور کی، اینسانی جانلی بیر وارلیق ائتسین. تاری روحدور و ایندی او روح اینساندا دا یاشاییر. ایندی تاری و اینسان بو روحون واسطه‌سی ایله جانلی و ایکی طرفلی بیر رابطه‌ده اولا بیلرلر. بس بیرینجی فرق بو ایدی کی، اینسانین فیزیک و جسمی وار ایدی. بو اینسانی زامان و مکان ایچینده محدود ائدیردی. حالبوکی تاری باره‌سینده بئله دئییلدی. ایکینجی فرق کی، داها دا مهم ایدی، بودور. تاری‌نین حیاتی اؤزونه اساس ایدی. تاری‌دیر کی، همیشه واردیر. باشلانیشدا هئچ بیر شئی اولمادان تاری‌نین وارلیغینی گؤروروک کی، یارادیلیشا عمل ائدیر. تاری‌نین وارلیغی اؤزونه اساسدیر. لاکین اینسانین وارلیق و حیاتی اؤزونه یوخ، تاری‌یا اساسدیر. بو سؤز، یعنی بو کی، اگر تاری اولسایدی، اینسان دا وار اولاردی. اگر تاری اولماسایدی، اینسان دا وار اولا بیلمزدی. اینسانین خلقتی ایله یارادیلیش ایشی آلتینجی گونده باشا گلیر و تاری گؤرور کی، یاراتدیغی هر شئی یاخشیدیر. اونا گؤره ده یئددینجی گون یارادیلیش ایشیندن آرام توتور، استراحت ائدیر. کتاب مقدسین بو سؤزدن مقصدی نه‌دیر؟ قالسین گلن.